ہݨ اساں جلال پور انٹرچینج تے کھڑے تھئے۔ ایں پاسے ستلج ہے، ایں موٹر وے دے ایں پاسے چناب ہے۔ چناب دے اساں جیڑھے ملحقہ علاقے ہن، ادھروں اساں وزٹ کر کے ہݨ اساں جانگلے والی سائیڈ تے ویندے پئے ہیں۔ اتھاں صورتحال ݙیہدے ہیں کہ اتھوں دے لوگاں دے کیا تاثرات ہن تے لوگ کتنے اتھوں دے ڈیفیکٹڈ ہن، افیکٹڈ ہن ایں سیلاب دی صورتحال کولوں۔ اوندے بعد ولا اساں اوندے مطابق مولانا صاحبان جیڑھے ہن، اے اوندے مطابق انہاں کوں نقدی دی صورت وچ امداد کریسن، کیونکہ کھاݨا تقریباً آلریڈی اساں سݨݨ وچ ایویں آئے کہ آلریڈی انہاں کولوں موجود ہے۔ ایں وجہ کولوں نقدی دی امداد انہاں دی کیتی ویسی تاکہ او اپݨی مرضی دے تحت اپݨے اے جیڑھے ایشوز ہن انہاں دا کوئی نہ کوئی کفارہ او اپݨا کر سڳن۔ تے ہݨ اگر اے ہݨ صورتحال ݙیکھو، اے ستلج دی صورتحال ہے۔ اے موٹر وے کولوں اساں کھڑے تھئے، اے ستلج دی ایں ٹائم ݙوہیں دریا رلدے پئن، اݙوں چناب چڑھیا آندے، اݙوں ستلج چڑھیا آندے، اے اڳوں ݙوہیں ہکو کجھ تھی ویندے۔ اساں درمیان ہی کھڑے ہیں۔ اساں ایں ٹائم درمیان ہی کھڑے تھئے۔ روڈ۔ ایں ٹائم اساں موٹر وے دے سامݨے کھڑے ہیں۔